Bismillahirrahmanirrahim. Physics class 9, unit number 3, force of Newton's first law of motion. Mungkin class की वेले मिलन topic दे Newton's second law of motion. वेली चीज़ Newton ड्रे law दलता जिक्र गई. आगा मैकेनिक्स के लिए अहम किरदार थे दागे और बार-बार इस्तेमाली. बाकी की second law of motion दे Newton ननवायो. The second law of motion definition सदा से a net force applied on the body produce acceleration. जो बॉडी माने नेट फोर्स अप्लाई शी मतलब इजाफी फोर्स मागा पर बॉडी की एक्सेलरेशन पैदा की. That acceleration is directly proportional to the force and inversely proportional to the mass of the body. दगा एक्सेलरेशन जिकम पर बॉडी की पैदा शी दगा डायरेक्टली प्रोपोर्शनली दगा अप्लाई फोर्स था और इनवर्सली प्रोपोर्शनल बाय दगा एक्सेलरेशन द बॉडी मास था. उस द टूल नंबर दा नेट फोर्स खबर लगा था सो कोई से नेट फोर्स तो गोरदा यो बॉडी दा सही दा पदे पसी फॉर एग्जांपल दा यो सड़े मंगवर बोत और दा पदे मानी फोर्स लगाई और यो सड़े दल तवर बोत और दा फोर्स लगाई न दा द्वाना फोर्स चिकम दी दा यो बल कैंसिल कई ना गोरदा द्वाना जोर कई खुद दे दा फोर्स चिकम दे यो बल कैंसिल कई और नेट फोर्स चिकम दे दलता जमंग सारा दा गोरा दारे दलता है नेट फोर्स जमंग सारा जीरो लेफ्ट तो चिसंगम सुमरा फोर्स है और राइट तो सुमरा फोर्स है द्वाना यो शांति दे नेट फोर्स पदे की जीरो उस फोर्स को मंगा दा बल सारा चिकम दे दे पसी वर गुजू और जो तवायु चित्तम वो सारा मर गरेश उस दा नेट फोर्स दा दे सो गोरा ये दा लेफ्ट साइड फोर्स चिकम दे दा सेवाशु और द राइट साइड फोर्स चिकम दे दा कम शु नेट फोर्स बे जमंग सरसरे दा दे दा कम ची दा राइट साइड फोर्स ती माइनस और बाकी पाती चिकम दे मतलब दा यो सड़ा चिकम दे ददी फोर्स ददी सरा कैंसर शु ददी पर सड़ी फोर्स चिकम दे अंदाज जमंग सदलता नेट फोर्स आ रहा नेट फोर्स आ रहा चिकम बॉडी मानी मुख्तलिफ फोर्सों ना अमल के खुदा का टोल सम अप चिकी यो पर से कट कूट की और बचत ती कम फोर्स रहा नो अख बजमंग सा नेट फोर्स ही सही दा नो न्यूटन से वही पदे लाकी चिकर नेट फोर्स पे यो बॉडी अप्लाई शी नो पता का बॉडी की बा एक्सेलरेशन पैदा की दगा पैदा से एक्सेलरेशन बा डायरेक्ट प्रोपोर्शनली टू द फोर्स दगा अप्लाइड फोर्स चिकम नेट फोर्स अप्लाई से आगे तब डायरेक्टली प्रोपोर्शनल डायरेक्ट प्रोपोर्शन दे तो वही मतलब यो से वाकई नो बलवर सरा सेवा की फोर्स सुमर सेवा के नो एक्सेलरेशन बा सेवा की फोर्स दो चुंदा की नो एक्सेलरेशन बा दो चुंदा की दी की उस पर उसको दा सड़ा ती मंगरा दरे को दाती हूँ मंगरा दरे को सही दा आओ दा यो सड़ा जोर कई सही शो दा बाड़ी वदी स्पीड माने रवाना दा वो तो स्पीड वर सरा दलता हम निशानों को तस्त बस स्पीड हूँ दा यो सड़ा चिकम दे दा बाड़ी तो जोर कई नो बदी स्पीड माने दा बाड़ी रवाना एक्सेलरेशन पर किने पैदा की सही शो वो चिकम दे नो मंगो सर दा बल मार करे कुछ तो मर सर जोर को नो फोर्स चिकम दे डबल शो नो वस बस की वस पर चिकम दे नो एक्सेलरेशन दे गया पैदा की गोरा सही शो नो चिपिया वर सर बलम जमा की मतलब दा बलम वर सर मंग जमा को नो वस पर एक्सेलरेशन नो हम सेवा की दा तवई दा डायरेक्टली प्रोपोर्शनल ले फोर्स सुमरा मंग सेवा को नो एक्सेलरेशन दा हमरा सेवा की और इनवर्स प्रोपोर्शन चियो सेवा के नो बल कमी मतलब चिदा बॉडी मास सुमरा सेवा के नो एक्सेलरेशन बा कमी ची फोर्स दे सनाई सेवा कर नो मैथमेटिकल दादा से लिखर है मंगा ची एक्सेलरेशन चिकम दे कम ची पदी बॉडी की पैदाश दाबा डायरेक्टली प्रोपोर्शनली सदा applied force सही था inversely proportional by mass of the body दा 1 by m मंगो तो लिखी दा m inverse proportion चिकम दे दा डिनोमिनेटर के राशि नु दा ये तो inverse proportion हर दा की तासो
بټ د پاسه 1 لیکلی شي یا بټې لاندې 1 تاسو دغسې راوستی شي، نو دا د ډینامینیټر. اوس چې دا دواړه چې کوم دی نو موږ کمباین کړو، فرض کړو دا زموږ سره ریلیشن 1 شو، دا زموږ سره ریلیشن 1 شو او دا زموږ سره ریلیشن 2 شو. موږ به دا دواړه کمباین کړو، combining relation 1 and 2. نو زموږ سره به دا داسې جوړ شي چې د دې A نه به موږ یو واخلو او A به زموږ سره ډایرکټلی پروپورشنل شي F by M ته. صحیح شو؟ اوس چې کله موږ دا پروپورشنلټي ختمو او دا ایکویلیټي ته اړو، نو د فزیکس اصول دي چې موږ په دې کې یو کانسټنټ لګو چې څو پورې یو د هر ایکویشن لپاره خپل کانسټنټ دي او چې څو پورې کانسټنټ پکې نو کوېسچن به غلط. نو فرض کړو هغه کانسټنټ زموږ سره کې دی. فار ایگزامپل موږ داسې لیکلی شو چې اکسلریشن A is equal to K time F by F. صحیح شو؟ دا زموږ سره یو ریلیشن 3 جوړ شو. اوس د K ویلیو چې کوم دی د دې به څه ویلیو؟ نو د دې دپاره که فرض کړو موږ فرض کړو د نیوټن د فورس د ډیفینیشن نه، چې د فورس ډیفینیشن چې موږ څنګه ویلی چې د هغې نه موږ دا واخلو چې F acceleration is equal to 1 meter per second square and mass is equal to 1 kilogram. No then force pas mang sa bia barabari this is the 1 Newton. Force pas mang sa the 1 Newton barabari. ځکه موږ دا ویلي وو چې 1 کیلوګرام ماس کې 1 میټر پر سیکنډ سکویر سره اکسلریشن پیدا کی، نو دغه فورس به 1 نیوټن. دا موږ د فورس په یونټ په ډیفینیشن کې دا ویل. نو فرض کو موږ دا ویلي واغسته، موږ یو ابزرویشن کوو او ایکسپریمنټلی ثابتو چې موږ سره اکسلریشن موږ معلوم کو 1 میټر پر سیکنډ سکویر دی، ماس موږ اغسته دی 1 kg، نو فورس به موږ 1 نیوټن. دا ویلو چې کوم دی موږ څه چلو کو په دې اکویشن 3 کې پوټ کو. نو دلته موږ ولیکو putting the value in equation 3. صحیح ده؟ دا به زموږ سره څنګه راشي؟ دا به زموږ سره داسې راشي چې دا اکسلریشن 1 دی که نه، اکسلریشن په ځای باندې به موږ فرض کړو واغسته 1 میټر پر سیکنډ سکویر از ایکول ټو کیم په خپل ځای واغسته، فورس هم 1 نیوټن واغسته او ماس هم 1 kg واغسته. صحیح شو؟ موږ ته د کې ویلو معلومو، نو دا کې چې موږ په دې سایډ باندې پاتې کړو، نو دا 1 نیوټن چې دی دلته په نامینیټر کې دی، نو دلته به په ډینامینیټر کې ولګي. صحیح ده؟ او ماس چې کوم دی دلته په ډینامینیټر کې دی، دلته به په نامینیټر کې ولګي. نو دا 1 kg شو او دا بل چې کوم دی نو 1 میټر پر سیکنډ سکویر شو او ډیوایډ بای څه شی راغی؟ ډیوایډ بای 1 نیوټن راغی. نو 1 ډیوایډ بای 1 ملټیپلای ټو 1 از ایکوال ټو څه شی؟ 1. ټول 1 1 دي که نه، 1 د x ضرب کې په a کې ډیوایډ کې واقع یو 1 دی. نو فارچونیټلی د k ویلو چې کوم دی زموږ څه ده؟ 1 ده. نو د 1 به لیکلو ته ضرورت نشته دی، خو موږ ډایرکټ داسې لیکلی شو چې اکسلریشن A is equal to F by M، یا داسې لیکلی شو چې دا پریکشن کې ختمو او دا M چې کوم دی دې خوا راوړو،
नो दलता په डिनोमिनेटर کې دی دلته په ضرب کې ولګي نو اف به برابر راشي زمونږ سره د ام ا صحیح شو او دا زمونږ سره equation جوړ شو د نیوټن سیکنډ لا اف موشن صحیح شو نو د نیوټن سیکنډ لا مطابق زمونږ سره فورس برابر دی د ماس او د اکسلریشن د پراپرټي صحیح ده د دې دوانو ملټیپلیکیشن سره ځکه ته پراپرټي وایي کنه دوه کوانټیټي چې یو بل سره ملټیپلای کیږي هغه ته پراپرټي هغه نه چې کوم حاصل راځي دا دې برابر شو او مخکې موږ د فورس د نیوټن د ډیفینیشن کې دغه ویلو چې 1 نیوټن فورس 1 کیلوګرام ماس کې 1 میټر پر سیکنډ سکوير اکسلریشن پیدا کیږي دا 1 نیوټن فورس هغه فارموله دلته نیوټن سیکنډ لا موشن نه جوړه شوله اف برابر راغی موږ سره د ماس انټو اکسلریشن په دې کې اوس یو اساینمنت دی assignment کې we find the acceleration produced in engine force of 3500 newton in car of mass 600 kg and truck of mass 2400 kg دسی وایي چې په یو انجن کې چې کوم په انجن کې فورس پیدا کیږي څومره 3500 نیوټن نو دلته کې چې کوم دی نو موږ له په ګیون کې اف راکلی دی 3500 نیوټن صحیح ده او ماسونه موږ له دوه راکلي یو ماس یې راکلی دی ماس اف د کار به سی به اوسه ولیکو دا یې موږ له راکلی دی 600 kg او بل ماس یې راکلی دی د ټرک د هغې څخه به ټي ولیکو چې هغه یې موږ له 2400 kg او فایند کول چې کوم دی نو غواړي څه شی acceleration of the car معلومول غواړي او acceleration of the truck دا معلومول غواړي صحیح شو نو په دې موږ ته equation معلوم شو چې څه دی F is equal to ma موږ ته acceleration معلومول غواړي نو دا m به دې خوا راوړو نو A به زموږ سره برابر راشي د څه د F by m په دې کې ویلو به اوس موږ پټ کړو او موږ به واخلو acceleration of the car به موږ واخلو نو A C به زموږ سره برابر راشي د F divide by د کار چې کوم ماس دی هغه MC نو فورس زموږ سره چې کوم دی نو 3500 نیوټن دی او ډیوایډ بای ماس اف د کار چې کوم دی زموږ سره 600 kg دا 3500 2500 باندې ډیوایډ کړئ 3500 ډیوایډ بای نو زموږ سره جواب راځي 5.8 او دغه چې کوم دی موږ ویل چې نیوټن د څه برابر دی نیوټن برابر دی د کیلوګرام میټر پر سیکنډ سکوير دا موږ مخکې ویلو صحیح ده نو که تاسو د نیوټن په ځای باندې دا از ایکوال ټو نیوټن زموږ سره برابر دی څه دی کیلوګرام میټر پر سیکنډ سکوير د دې برابر والی کنه نو بیا به څه چل وشي دا کیلوګرام به د کیلوګرام سره کټ شي او میټر پر سیکنډ سکوير به پاتې شي 5.8 میټر پر سیکنډ سکوير او که تاسو نیوټن اخیستی نو ډایرکټ چې کوم دی نو هم تاسو لیکلی شئ ځکه د اکسلریشن یونټ زموږ سره میټر پر سیکنډ سکوير دی نو اکسلریشن آف د کار زموږ سره څه راغی 5.8
meter per second square रागे वो second the mass of the what's acceleration of the truck more body no acceleration of the truck second the the power mangsara f divided by mass of the truck bawal da barabar shi f aqqa 3500 de 3500 newton or divided by mass of the truck mangsara 2400 kg de 3500 को 2400 माने डिवाइड करें 3500 डिवाइड बाई 2400 1.4 या 1.5 बमंगा राउंड अप कुनो 1.5 बराशी दा बराशी 1.5 मीटर पर सेकंड स्क्वायर सही है एक्सेलरेशन दा यूनिट दे 1 मीटर पर सेकंड स्क्वायर अगर देने तक जोड़ा हुआ दा जोड़ेगी तो यो न्यूटन जमंग से बराबर हो 10 किलोग्राम मीटर पर सेकंड स्क्वायर नामंग न्यूटन पर डेफिनेशन की वैल्यू नो आल तक के कम देनो द न्यूटन पर जमा किलोग्राम मीटर पर सेकंड स्क्वायर था सूर्य के नो किलोग्राम से कट 100 मीटर पर सेकंड स्क्वायर थी बात है दा जमंग से असाइनमेंट हल शो न्यूटन सेकंड ला मानी build the Newton's third law of motion. The Newton's third law of motion kidadi when one object exert a force on a second object, your body पर your body bani force लगाई. No, the second object exert a force of the same magnitude. No, अगबल body हम पर मखनी body मानी बस अब का मकदार की force लगाई in opposite direction. सही था तो अपोजिट डायरेक्शन की फोर्स लगाई लगा दा जमंग सरा दो बॉडी दी दा बॉडी ए और दा बॉडी बी दा बॉडी ए जिसुमरा फोर्स दा लगाई पदी बॉडी बी वानी हकुमरा फोर्स वापस दा बॉडी बी पदी बॉडी ए वानी या मुख्तसर तौर तासिम तासो वेला शेची every action there are same but opposite reaction हर एक्शन ला दागे मुताबिक opposite reaction दा ए बॉडी चिपदी बी बॉडी वानी कम फोर्स लगाई नो आगे तमंगा दा सिवायु ची एफ ए बी मतलब फोर्स ऑफ ए बॉडी ऑन बी और दा बी बॉडी ची वापस पदी ए मानी कम फोर्स लगाई नो आगे तमंगा वायु एफ बी ऑन ए फोर्स ऑफ बी ऑन ए दा द्वाना दा पर मैग्नीट्यूड की बराबर है डायरेक्शन की वह बिल्कुल यो बोलता अपोजिट नो मैथमेटिकली मंगा दा से लिखल शू ची एफ ए बी is equal to f minus f b a दा माइनस का शू दार दी ए बी पर अपोजिट डायरेक्शन के देनो को यो तो पॉजिटिव वाखली नो बलबा नेगेटिव वाखली नो दा बिल्कुल पर मैग्नीट्यूड की दे यो बल सरा बराबर दी पर डायरेक्शन की दे यो बल अपोजिट दी लगा आम मिसाल वर्क लड़की की चेहरे यो बाल तासो दीवार नो ले ना दीवार पागे मानी अब रिएक्शन फोर्स लगे और बाल बेर तरह तंबी नो बदी किताब क्वेश्चन नंबर आजी जी मतलब बाज इस डेट सीजन तो सीधी क्या वापस न रातम देगी नो दरा तंबेदल लाजिमी ना जी उस वापस रावो तंबेदन आगे माने रिएक्शन फोर्स से दे करावो ना तंबेदन आगे रिएक्शन फोर्स निश्चित बाल चिकम दे आगा द रबल दे आगे की इलास्टिसिटी दा आगा तो सिजोल है और इवन चिकम रिएक्शन फोर्स बोलेगी अगर रिएक्शन फोर्स माने आगा वापस रातम दे देश ये आगे जो कले रसी ना लाजिमी ना जी हर चीज बा वापस रातम देगी तासो पे मतलब खपजोर मान के दीवार ला या मेज ला तो शील अल्लाह लास रा प्रे देगा ना नो गलास न रातन दीगे बताओ तो महसूस की रिएक्शन फोर्स संग दे का तो लास पता हो नो रिएक्शन फोर्स अर्थ के कि खाम खई वो बाल जे कि mun तखकारी या नखकारी दावे दा लाजमी है जे mun का नखकारी या यो चीज वापस न रातन दीगे नो बदी रिएक्शन फोर्स नहीं दे प्रैक्टिकल एग्जांपल मतलब मंगा जी कम वॉकिंग को पजमा कवान दी सही दा नो मंगा जी कला कदम मखलू मंगम जकिल शात दी कवर को और रिएक्शन फोर्स में मख्त दिकरा के नहीं पागे मानजी या दा शांति की जिकम देनो दा हवाई जहाजों ने जिकम दिया आगा तो इंजन पर जरिया मानी हवा रशाता
دیکا ورکوي او هوا د ریاکشن په طور باندې په هغې باندې فورس لګوي او جهاز چې کوم دی نو په هغې باندې مخکې ځي او اوچتېږي. هغه ډېر په های سپیډ باندې هوا وړي. یا هلیکاپټر چې کوم دی د هغې هغه څرخ چې تاویږي کې پروپیلر، نو هغه هوا له لاندې دیکا ورکوي او هوا هغې له پورته دیکا ورکوي، نو د هغې په ریاکشن فورس په ذریعې سره چې کوم دی نو هغه واپس چتېږي. یا تاسو یو پخوانی مطلب د هغه نه ډک کړئ، د هوا نه ډک کړئ، خولو له بند نه کړئ. تاسو کله یک دم پرېږدئ د هغې نه باد ته په تیزۍ باندې هوا راوځي، نو هغه چې کوم دی هوا چې بار ته راوځي نو هغه پخوانی پورته پاڅي. چې کله چې هغه هوا تشه شي نو بیا پخوانی راولېږي. نو د هغې مطلب دا چې هغه هوا بار ته ډېر په سپیډ راوځي او واپس هغه ریاکشن په طور باندې دیکا ورکوي پخوانی نو هغه پورته پاڅي. یا دغه شانې دا سپیس چې کومې راکټې لېږل کېږي په هغې کې هغې نه چې کوم دی نو ډېر په های سپیډ باندې چې کوم دی نو هیټ راوځي او هغه مخکې بهر ته راوځي او د بهر سایډ نه هغه چې کوم دی نو دیکا هغه راکټ له ورکوي، ریاکشن فورس په طور باندې هغه راکټ پورته راوړي. هغې نه هیټ ځکه راوځي، هغې کې داسې انجن د جاز شانې کار نه کوي، ځکه هغه سپیس ته ځي، په سپیس کې ایر نه وي، هوا نه وي. نو هغې دپاره دننه خپل داسې ګیسونه جوړ کړي چې هغې ته اور ولګي او ډېر نهایت خطرناک سپیډ باندې د هغې نه ګیسونه راوځي. نو هغه خپل ګیسونه اکشن ریاکشن په هغې کې یو بل له دیکا ورکوي او هغه راکټ پورته ځي. دغه پریکټیکل اګزامپل شو. دا لا مختصر ده، بس دې کې نور څه نشته دی، خو ایوری اکشن دیر از ایکول بټ اپوزیټ ریاکشن. صحیح شو. نن دپاره دومره بس دی. او ویډیو ګورئ، کمنټ کوئ، لایک کوئ، چینل سبسکرایب کړئ. تاسو ته څه زده کولی شئ ملګرو سره شیر کړئ. تھینک یو فار واچینګ.